السلام عليكم ان شاء الله كامل تكونوا بخير وعلى خير. دونك هذا العام ان شاء الله موديول جديد، لا سيتولوجي او بيان لا بيولوجي سيلولار. هذا الموديول يقراوه لي بروميير اني اس ان في ويقراوه في ميديسين وفارماسي في لا بروميير اني تاعهم، وكاين مام في لي زيكول سوبيريور في كلكو سبيسياليتي. الكويفيسيون تاع هذا الموديول في لا بروميير اني اس ان في عنده كويفيسيون 4 باسكو هو لا باز تاع لا بيولوجي في لا بروميير اني، وجاي شويه موديول طويل وشارجي. دونك لا ريفيزيون تاع هذا الموديول لازم تكون من الديبي داني ان شاء الله. نبداو بسم الله هذا الموديول. لا سيتولوجي او بيان لا بيولوجي سيلولار. هاد لا فيديو راح تكون ان شاء الله اون انتروداكسيون للموديول، يعني رايحه نشوفوا فيها لا سيتولوجي واش معناتها، رايحين نشوفوا لو بوت من هاد الموديول، يعني علاش نقراو لا سيتولوجي، فواش تنفعنا في لا في. رايحين نشوفوا دي تيرم سيانتيفيك اللي رايحين يتعاودوا بلوزيور فوا في الموديول. دونك نديرو اون تيرمينولوجي في لا سيتولوجي ان شاء الله. La cétologie ou شنو هي؟ La cétologie est une branche de la biologie qui étudie la cellule vivante. L'objectif de la séance, c'est de comprendre la structure et les activités des divers éléments cellulaires. Veut dire quoi? Veut dire نفهموا البنية تاع la cellule هذيك تاع الخلية، ونفهموا les activités تاع les éléments cellulaires، يعني تاع chaque élément جاي في la cellule نفهموا الفونكسيونمون تاعو داخل la cellule، يعني الدور تاعو و les activités تاعو. Deuxième objectif, préciser au niveau cellulaire les relations structure-fonction، يعني نفهموا la relation اللي راح تكون entre البنية تاع الخلية وبين لا فونكسيون تاع هذيك الخليه، فدير الوظيفه تاع الخليه والعلاقه تاعها مع لا ستركتور. لي شابيتر اللي عندنا في هذا الموديول ان شاء الله عندنا 7 شابيتر. Chapitre 1, la cellule prokaryote. Chapitre 2, la membrane plasmique. Chapitre 3, l'éloplasme et cytosquelette. Chapitre 4, cycle cellulaire et noyau interphasique. Chapitre 5, les ribosomes. Et chapitre 6, le système endomembranaire. Chapitre 7, la matrice extracellulaire. Donc la cytologie extrait de cellules، يعني ندرسوا الخليه والوظائف تاع الخليه وتاع لي زيليمون اللي جايين في هذيك الخليه. دونك هاد لا سيتولوجي هي لا سيونس دو سيلول، هي علم الخليه. maintenant نروحوا لي نوسيون دو باز. عندنا دي تيرم في لا سيتولوجي اللي رايحين يتعاودوا بلوزيور فوا في لي شابيتر تاع الموديول. باغ اكزومبل نروحوا le terme الاولاني la cellule. Que veut dire cellule? La cellule est l'unité de base de tout organisme. Elle contient le génome ADN, des organites et de nombreuses molécules biologiques plus ou moins organisées. هي الوحدة القاعدية تاع n'importe quel organisme. واش فيها لا سيلول، واش فيها كوم اورغان امبورطون او بيان اورغان اسونسيال، فيها لا دي ان اللي فيه لانفورماسيون جينيتيك، وفيها دي زورغانيت كيما الميتوكوندري، كيما اسمو الجهاز غولجي باغ اكزومبل، فيها بلوزيور اورغانيت بلوس او موان اورغانيزي، يعني كاين دي سيلول اورغانيزي اي دي سيلول كي نون با اورغانيزي. نروحوا لو دوزيام تيرم اللي هو l'ADN، acide désoxyribonucléique، الحمض النووي الريبي، molécule qui contient l'information génétique d'un individu. هذه molécule جايه داخل لو نوايو، ça dépend la cellule، يقدر يكون l'ADN جاي داخل لو نوايو، يقدر يكون في السيتوبلازم في الهيولة. وش فيه l'ADN؟ فيه l'information génétique d'un individu.
Troisième terme, la cellule haploïde. Cellule qui ne comporte qu'un seul exemplaire de chaque chromosome. Veut dire cellule اللي فيها un chromosome واحد. Un chromosome واحد في chaque type. Veut dire عندنا un type de chromosome في هذاك le type عندنا une seule copie. عندناش زوج. Les seules cellules haploïdes dans l'organisme sont les gamètes. Les cellules responsables à la reproduction ou bien de reproduction. Le quatrième terme, cellule diploïde. Cellule qui contient deux copies des chromosomes que l'on note deux un chromosome. عندنا chaque type de chromosome فيه deux copies. فيه un chromosome مع l'homologue تاعو. L'homologue veut dire المثيل تاعو. Par contre, les cellules haploïdes ont une seule copie d'un chromosome. Maintenant, la cellule prokaryote. Des cellules qui ne possèdent pas de noyau. Des cellules هادو ما عندهمش les noyaux, كيما les bactéries. Ces cellules ont leur ADN dans le cytoplasme de la cellule. يعني l'ADN تاع هاد les cellules prokaryotes نلقاوها في السيتوبلازم. دونك ما كاش un noyau. Les cellules eucaryotes, cellules qui possèdent un noyau et des organites. يعني عنده un noyau وداخل هذاك النوايو واش كاين l'ADN. L'ADN de ces cellules est enfermé dans les noyaux. Voilà. عندنا deux grands types d'organismes cellulaires اللي هما cellules prokaryotes, cellules eucaryotes وعندنا كيف des cellules haploïdes ou des cellules diploïdes. Les cellules haploïdes نلقاو في داخل le noyau نلقاو في chaque chromosome عندنا une seule copie. Par contre, les cellules diploïdes, chaque noyau, dans le noyau, on a deux copies de chaque chromosome. Voilà. Septième terme, unicellulaire et pluricellulaire. Unicellulaire, chaque organisme unicellulaire est composé d'une seule cellule. C'est clair. Uni veut dire une seule cellule. Pluricellulaire, organisme pluricellulaire est composé de plusieurs cellules. Maintenant, nous allons autotrophe et hétérotrophe. Que veut dire autotrophe? Autotrophe, un organisme capable de générer sa propre matière organique à partir d'éléments minéraux. autotروف معناتها ذاتي التغذية، يعني يصنع المادة العضوية تاعو من روحه، شغل من لي زيليمون مينيرو اللي عنده هو، ما يجيبش لا ماتيير اورغانيك من دي زورغانيزم واحد اخرين، هو يخدمها وحده، ذاتي التغذية. hétérotrophe organisme incapable de générer sa propre matière organique. كيفاش يتغذى مالا طونك ما يكونش لا ماتيير اورغانيك وحده؟ il se nourrir de les matières organiques constituées d'autres organismes. les autres organismes autotrophes اللي يخدموا لا ماتيير اورغانيك بروبر تاعهم يدي من عندهم هاد لا ماتيير اورغانيك ومن فما لا نوريتور ديالو. maintenant quelle est la différence entre organisme, organe, micro-organe, macro-organe. هاد لي تيرم il faut mieux شغل نفهموهم في الديبي قبل ما نبداو لي شابيتر تاع هاد الموديول باسكو هاد لي تيرم غراف يتخلطوا. par exemple quelle est la différence entre organisme et organe et quelle est la différence entre micro-organisme et macro-organisme. donc organisme c'est quoi? c'est un être vivant, par exemple une plante, par exemple un animal. هذا c'est un organisme ou bien un être vivant. وش في هذا l'organisme? ensemble des organes qui constituent un être vivant. مجموعة من العضيات اللي تكون لنا كائن حي. voilà c'est quoi un organisme. maintenant نروحوا l'organe اللي هما وشنو هما les organes اللي هما les constituants d'un organisme. partie du corps d'un être vivant nettement délimitée et exerce des fonctions particulières.
معناتها هي بارتي من لو كور تاع كائن حي، جزء من الكائن الحي نتمون ديليميتي، يعني وحدها ماهيش لاصقه في ان اورغان واحد اخر، ديليميتي et exerce des fonctions particulières. هاد الأورغان عنده وظائف خاصة داخل الأورغانيزم، داخل الكائن الحي. maintenant عندنا ميكرو-أورغانيزم و ماكرو-أورغانيزم. لي ميكرو-أورغانيزم جاية من ميكروسكوب، يعني كائن حي صغير. باسكو علاش؟ باسكو نشوفوه بالمجهر بالميكروسكوب. organisme microscopique نقدروا نقولوا له micro-organisme ou bien نقولوا organisme microscopique. Un organisme vivant invisible à l'œil nu qui ne peut pas être observé que à l'aide d'un microscope. Organisme vivant ou bien un être vivant invisible à l'œil nu، معناتها ما نقدروش نشوفوه بالعين المجردة. qui ne peut pas être observé qu'à l'aide d'un microscope، ما نقدروش نشوفوا هاد الميكرو اورغانيزم غير avec un microscope. contrairement le macro-organisme, organisme vivant visible à l'œil nu qui peut être observé sans l'aide d'un microscope. les macro-organismes هما les grands organismes، يعني les organismes فيهم deux types، فيهم les micro-organismes الصغار و les macro-organismes الكبار. voilà pour plus d'informations باش تفهموا بيان هاد لي تيرم ولا ديفيرونس بيناتهم. رسمت هنا ان اورغانيزم اللي هو واشن، هو اون بلانت. فوالا هذا كامل هو واشن، هو لورغانيزم اللي هو لا بلانت. لا بلانت واش فيها؟ قلنا لورغانيزم واش فيه دي زورغان. لي زورغان في لا بلانت وشنو هما لي فeuilles، هادو دي زورغان، لا تيج et les racines. هادو هما لي زورغان تاع لا بلانت اللي هي لورغانيزم. فوالا maintenant نروحو نديتايو في لورغان. chaque organe في chaque organisme جاي هكذا. هادي جوست باش تفهموا l'emplacement تاع l'organisme و l'organe و les cellules etc. قلنا par exemple هذا organisme شيماتيزيتو بان سيركل، هو ماشي ان سيركل، هو ماشي برك هذا ان شيما باش تفهموا. ميم لي زورغان ماشي سيركل، جوست بور كومبروندر. عندنا هذا لورغانيزم اللي بالفير، داخل فيه واش عندنا لي زورغان كما قلنا في لا بلانت، عندنا فيه لي زورغان هادو واش فيهم دي تيشو. فوالا ماشي غير زوج، يقدروا يكونوا شحال من تيشو، plusieurs tissus. Les tissus هذو واش فيهم des cellules. voilà معناتها الجسم تاعنا يتكون من عدد لا نهائي من الخلايا. نروحوا لا سيلول هذه واش فيها؟ لا سيلول هاي ليك لا سيلول باغ اكزومبل، هذه لا سيلول فيها ان نوايو. داخل النوايو عندنا لاديان اللي هو وشنو؟ هو الماتيريال جينيتيك اللي يحمل المعلومة الوراثية. هذا سيتوبلازم، هذا نوايو، هذا لاديان contenu dans les chromosomes. النوايو وش فيه دي كروموزوم. داخل لي كروموزوم عندنا لاديان وعندنا لي جين، الجينات. فوالا لاديان قلنا هو الماتيريال جينيتيك ou bien l'information génétique جايه في l'ADN. واش فيها هاد l'information génétique؟ نديرو ان رابيل لا 3e année AS. l'information génétique المعلومه الوراثيه هي لا موليكول اللي تحمل كاع المعلومات على هذاك الانديفيدو. par exemple un être vivant إنسان par exemple, la couleur des yeux تاعو, la nature des cheveux, est-ce qu'il est blanc ou brun etc. هاد les informations كامل تاع هذاك الإنسان وين جايين في المعلومة الوراثية اللي جاية في l'ADN.
Voilà, c'est une introduction على الموديول تاع cétologie. J'espère que فهمتوا شويه. J'espère يكون مدخل لي شابيتر الجايين ان شاء الله. Voilà, je trouve que هاد لا فيديو هي لا باز تاع لا سيتولوجي باسكو بلا هاد لي تيرم هادو تجي شويه صعيبه نفهموا لي شابيتر الجايين. دونك لا بروشين فوا ان شاء الله رايحين نبداو ديريكتومون شابيتر 1 اللي هو لي سيلول بروكاريوت. رايحه نبدا لكم بدي شيما ان شاء الله نشوفوا لا ديفيرونس بين لا سيلول بروكاريوت et la cellule eucaryote avec des schémas باش تفهموا بيان. وميم سي هاد لي تيرم هادو بالك يكونوا تيوريكمون برك تكونوا فهمتوهم تيوريكمون كي نبداو في لي شابيتر ان شاء الله ويتعاودوا بليزيور فوا تفهموا بيان لومبلاسمون تاع شاك تيرم في لا سيتولوجي. Et voilà, لحقنا لا فين تاع لا فيديو تاعنا. السلام عليكم.